ንገንዘብ ኢልኩም ኣይተገልግሉ፣ ንዝና ኢልኩም ኣይተገልግሉ፣ ንሰብ ኢልኩም ኣይተገልግሉ። ብዙሕ እዋን ኣብ ናይ ኣገልግልቲ ኮርስ ዛረቦ ዘረብ ኣሎ፣ ንቤተ ክርስትያን ኣይተገልግሉ፣ ብቤተ ክርስትያን ጌርኩም ኣገልግሉ። ብዙሕ ሰብ እንታይ ኮይኑ ቤተ ክርስትያን ድበኣስ፣ እንታይ ኮይኑ ካብ ኣገልግሎት ደውኩር፣ እንታይ ኮይኑ ቤተ ክርስትያን ደቂቁ ድወፅእ ክብል ከለኹ ንኣምላኽ ኣይኮነ ደገልግል፣ ንቤተ ክርስትያን እዩ ዘገልግል። እታ ቤተ ክርስትያን ስበደሎቶ ደወብሎ ንኣምላኽ እንተኮይኑ ግን ብቤተ ክርስትያን መንገዲ ኣብ ቤተ ክርስትያን እምበር ኦሪጂናል ኣይኮ ኣይትምለኽን ኣይትግልገልኒ ብኣቢልና ኢና ግን ነገልግሎ። ኦሪጂናል ግን ንኣምላኽ እያሱ 24 ከም እዩ ዝበሉ ኣነ ቤተይ ንኣምላኽ ኢና ነገልግል ኢልዎ። ንስኹም ተገልግልዎ ፍለጡ፣ ኣነ ቤተይ ግን ንኣምላኽ ኢና ነገልግል፣ ኣብ ትግርኛና ነምልኽ እዩ ዝብል ያ ፍላይ ኣብቲ 24 ኣቢሉ እያሱ ተዛረቦ መጨረሽታ ማለት እዩ። ቀዳማይ ሳሙኤል ተሪኢኹሞ ከመ ይ ሕጂ ድማ ደቂ እስራኤል ተገብረልኩም ኩሉ ነገር ግምት እትው ሞ ንኣምላኽኩም ኣገልግሉ። ኣገልግሎት ንኣምላኽ ዘለና ፍቕሪ መግለፂ እምበር ምልክት መንፈሳዊ ዕቤት ከዓ ኣይኮነን። እዚ ማለት ስለ ዘገልገል ሓደ ሰብ ሃዋርያ፣ ነቢ፣ መምህር፣ ወንጌላዊ ሽም ስለ ተዋሃበሲ ዓብ ሰብ ንእሽተይ ደገልግል፣ ፀሬት ደገልግል፣ ሜዳ ደገልግል ንእሽተይ ሰብ እዝናትና ስእሊ እዩ ኖ ከምኡ ይኮነን። ኣብ ቅድሚ ኣምላኽ ኣትሊስ ኣብ ማቴዎስ 12 ንሓደ ከማን ኣማኒ ኢሉ ፃድቅ ኢሉ እዚኣ ማይ እዚኣ ስተያ ኢሉ ድሃበ ዓስቢ ከምዘይስእን ብሓቂ ብለኩም ኣለኹ ኢሉ ዋትኤቨር ትገብርዎን ትዛርብዎን ትኸድዎን ንኣምላኽ ኢልኩም ዓስቢ ከም ዘለዎ ፍለጡ። ዕብራውያን 6:10 እቲ ንቅዱሳን ዘገልገልኩምዎን እተገልግልዎ ዘለኹምን ዝርስዕ ገፋይ ኣምላኽ ኣይኮነን። ብስም እግዚኣብሔር ትገብርዎ ዘበለ ብሙሉእ ኣብ ቤተ ክርስትያንኩም፣ ኣብ ገዛኹም፣ ኣብ ስራሕኩም፣ ኣብ ትምህርትኩም ኣገልግሎት እዩ። ኣገልግሎት ማለት እንታይ ማለት ካብ ርእስኻ ወፃኢ ምስ ርእስኻን ምስ ጥቕምኻን ንተሓሓዝ ዘይብሉ ንሰብ ኢልካ ትገብሮን ትነብሮን ብሙሉእ ኣገልግሎት እዩ። ብሙሉእ ናይ ግድን ኣይኮነን ታይትል ክህልዎ ክልጠፎ ሰማይ ርዮ እዩ ማለት እዩ። ስለዝታይ ይብል ኣለኹ ዓስቢ ከም ዘለዎ ፈሊጥኩም፣ ኣብ መንገዲ ከይድኩም ዝጠመየ ሰብ እንድሕር ዳኣ ካብ ናትኩም ኣውፂኹም ሂብኩም ሞ ተገልግሉ ኣለኹ። በቅ እንዳኸድኩም ከለዉ ፅርግያ ኣብቲ ዜብራ መስበር ምስጋር ዳኣብያ ስንክልቲ ደጊፍኩም ኣስጊርኩምማ ኣገልግሎት እዩ። ናት ንርእስኹም ኣይገበርኩምን ካብ ርእስኹም ወፃኢ ማለት እዩ ትገብርዎ ብምሉእ ትዛረብዎ ብምሉእ እናሓለፍኩም ከለኹም ሓደ ሰብ ኮምፒተር ፀገም ኣለዎ ይመልኮን ከምዚ ኣየልካ ምርዳእ ኣገልግሎት እዩ። ካባኹም ወፃኢ ትገብርዎን ትዛርብዎን ብምሉእ ምስ ርእስኹም እተሓዘ ይብሉ ስ ሚኒስትር ፍለጥ ኢኹም ዚ ብዙሓት በዚ ኣጋጣሚ እዚ ዓስ ከም ዘይብለን ድፈልጥ ኣዴታት ኣለዋ ንብዙሓት መልእኽቲ ስምዓኒ ኣዴታት ኣብ ቤተ ክርስትያን ኮይነን ደየገልግላ ወይ ኣብ ሜድያ ደየገልግላ ኣብ ገዛአን ግን ቆልዑቶ እንዳኣልያ ኦው ኣይትፈልጥ እንዲኸ ዘፍጥረት 18:19 ኮ ኣብርሃም ዓብ ሰብ ተባሃለ ኮ ንዓነ ክመፅሕ ኣይኮነ መጀመርያ ተፀውዑ እግዚኣብሔር ኣምላኽሲ ኢሉ ኣብ ቤት ክኸውን ድሓርከ ንደቀይ ስርዓትን ሕግን ክምህሮም ፀውዓኒኮ ኢልካ ኦሪጂናል ንኣብርሃም ተፀዋዓሉ ሙሴ ክፅሕፎ ከሎ ሙሴ ባራ እግዚኣብሔር ክፅሕፍ ከሎኮ ኣብርሃም ክፅዋዕ ከሎስ ንደቁ ስርዓትን ሕግን ክምህሮም ኢልክ ምሂርዎም ካ ይስሓቅ ወዲ ኮይኑ ተረኪብዎ ያው ቆብረይዎ ዘርኢ ሒዝዎ ነዚ እዚ ኮ ኣምላኻዊ ፃውዒ ተገልግል ኮ ይክደለኺ ንርእስኺ ኮንኩ ንደቅኺ ተገልግላ ደይ ኮን ይስምዐን ኣለዎ ኣነስ ቀደም መዘመርኩኩም ሰበኩም ኖኖኖ ተገልግል ኣለኺ። ስለዚ ዓስቢ ከም ዘለዎ ፍለጡ ኢሉ ኣገልግሎትኩም ዓስቢ ከም ዘለዎ ፍለጡ። ብምንታይ ኢኻ ተገልግል ዘለኻ ብምንታይ ኢኸ ተገልግል ዘለኺ ኣገልግሎትኩም ዓስቢ ከም ዘለዎ ፍለጡ ኢሉ ዶሞስ ከም ዘለዎ ፍለጡ። እዚ ቀዳም ዮሃንስ ኣብቲ 2 ያ ኣብ ካልኣይ ዮሃንስ ፍቅዲ 9 ዓስብኹም ከንቱ ከይከውን ድፃዕርኩምሉ ካልእ ከይበልዖ ድፃዕርኩምሉ ካልእ ከየባላሽዎ ተሓተንቀቁ ድብል ዓስብ ኣለዎ። እምበኣር ኣብ ኣገልግሎት ፅንዑ። ንኣምላኽ ኣገልግሉ፣ ንቤተ ክርስትያን ኣይተገልግሉ፣ ንሰብ ኣይተገልግሉ፣ ንክረቢት ኣይተገልግሉ፣ ንሰብ ኣይኮነ ንድግልገል እንታይ ዳ እዩ ሞ ቸርች ብቤተ ክርስትያን ጌርና እምበር ኦሪጂናል ዝግልገል ዘሎ ግዜ እቲ መስዋዕት ዝቕበሎ እግዚኣብሔር ቤተ ክርስትያን ኣይኮነት ትገልሎት ቤተ ክርስትያን ተቐቢላቶ ኣይተቐቢላቶ ዳንከር ፍፁም ኣብዚ ስታይ ትኹኑ ማለት እዩ ተቐቢላቶ ኣይተቐቢላቶ ቤተክርስትያን ሲ ነኖ ኣምላኽ ተቐቢሉ እዩ ተቐቢልዎም ፍለጡ። ክንእደና ትንእዶ ካብ ኣምላኽ እዩ ዝብል ቀዳማይ ቆሮንቶስ 4:5 ትንእዶ ካብ ኣምላኽ ኣምላኽ ዝነኣዶ እዩ ተተናኢድ ድወፅእ ኢልካ ሮሚ 2:28:29 ከምኡ እዩ ትብውሽጡ ኣይሁዳዊ ዝኾኑ ኣይሁዳዊ እዩ ምስ በለ ትግዝረትካ ብመንፈስ ኣብ ልቢ ትግበር ትግበር በ ብስጋ ኣብ ዕልቦ ስጋ ዝግበር ኣይኮነን ስ በለ ትንእዶ እውን ናይ ኣምላኽ ኢልካ ያ ስለዚ ብዕዮ ጎይታ እንታይ ኮንኩን ኢሉ ዘይትናቃነቁ ኹኑ ምስ በለ ድሒር ኣደላ ረእይዋ ደልያ ደለኹ ብዕዮ ጎይታ ብዓሲ ከም ዘለዎ ፍለጡ ዘሎ ብዕዮ ጎይታ ፅኑዓት ኣብቲ ዝሓስካዮ ትምህርትን ኣስተምህሮን
ኣብዚ ዝሓዝካይ ራእይን ምግላፅን ኣብ ዝበርሃልካ ነገር ዘለቕለቕለቕለቕለቕለቕ ንኣምላኽ ኣዝየ ክብሪ ይህቦ፣ ኣዝየ ምስጋና ይህቦ፣ ኣዝየ ይዕብዮ። ስለ ዘለቐቐለይ ፀጋ ኣበይ ናይ ቦታ ኸይድ 27 ዓመት ኣገልግል ኣለኹ ሙሉእ ግዜ ኢለኩም ኣለኹ። ሓደ መዓልቲ ሕነሽም ዘለቕለቕለቕ ኢሉ ተይልካ እያው እግዚኣብሄር ኣስምረሉ 100 ካብ 100 ጌጋ። ሓደ መዓልቲ ብጌጋ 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 ክኸውን ኣይክእልኒ። እቲ ዓብይቲ ኣለው፣ መጋላገልቲ ኣለው፣ ተገልገልቲ ኣለው፣ ደቂ ኣለው፣ ኣሕዋት ኣለው። ኖ ኣይትረክብኒ ኣይትረክብኒ። ክሓስቦ ከለኹ ሓደሓደ ግዜ ሰባት ዘለቕለቕ ክብሉ ከለዉ፣ ብግሉ ፅንዓት ክኾኑ ከለዉ፣ ኣብ ፀገሞም ኣትዮም ክነግርኒ ከለዉ፣ ቱሪዝም ክንደይ ከቢድ ሓቆም በአም ትመሊስ ኢለ ግን ትኸውኒ ግና ንኸምኡ ዶ ይኮንኩ ብል ከምኡ ኢለ ንርእሰይ ዳሓተት ክብሉ ኣሎ 27 ብፅምኢ ብጥሜት ብዕርቃን ብስደት ብዘይገበርካዮ ደዝዘረብካዮን ፀለመ ኣትኑ በየን ደይ መፀ ፀላእ በየን ደይ መፀ ፀላእ እዩ ብዕዮ ጎይታ እንታይ ኮይኑ ፅኑዓት ደው። ኣነ ኣብ ሂወት ዝፀልኦ ሰብ የለን፣ ዝፀልኦ ባህር ግን ኣሎ። ንስኻ እንታይ ክልተ መልሓስ ክልተ ካይዳ ክሰልጠካ በቲያ ከይሰልጠካ በቲያ ኦው ማይ ሎርድ ክልተ ዝልቡ ኢልካ ኣብ ፀሎት ጥራይ ኮነ ደቀንዐ ብኩሉ ነገር ኣይቀንዖን ኢልካ ደይፀነሰ ክልተ እንዲ ልቡ ክልተ ኮይ ልቡ ክልተ ኮይ ሓሳቡ ተኸፊሉ ኮዩ ክፉል ልቢ እንታይ ገብረልካ ንዳዊት ድዕወቶኮ ሰብ ይሳኮር ነጊረኩም እዩ ልቦም ዘይተመቕለ ሰባት ስዒቦምኮ ኢልካ ሰብ ይሳኮር ደይሞቕል ልቢ ከሎ ኣብ ኣገልግሎት ኣምላኽ እምበር ኣብታ ዳሓስኩማ ደው ኣብ ቤተክርስትያን ክነግረኩም ብዙሕ እዋን ኣገልግል ኣለኹና ንብዙሓት ሰባት ኣገልግሎት ክንቦም ከለና እንታይ ርኢ ኣማዕድ እየ ድርኢ ስቕል ናይ ሰብ ባህር ሲገርመኒ ገለ ወርሒ ሒዛኒ ስታይ እንዲስተኸን ካልእ ኣገልግሎት ሓተካ ፀኒሑ ኣብኣኸ ከምዲ ሒዛ ርእይዎ ንብሎ ንዓለቁ ከዓ እና ፅኑዓት ኣይኮኑን ገለገለ ሒደ ሰባት ኢካ ትረክብ ኣብታ ክሳብ ዓልጉሱ ንብሎም በዓልና ከምዚ ኢሉ ሓስቦ ኣብ ዕዮ ጎይታ ኣብታ ነፀርትልኩም ኣምላኽ ኮነ ቤተክርስትያን ዳሃበትኩም ፅናዕ ቆልዑ ኣይንኹን በእምሮ ሰብኡት ንኹን። እዚ ማለት ተመቺ ኢልካ ታ ቸርች ተቐቢላትካ ፍኒሕኒሕ ደብለካ ቸርች ገፃ ቀይራትልካ ከዓ ንቕፅቅፅ ደብለካ ናይ ቆልዓ ባህር ኣይሃሉ። በእምሮ ሰብኡት ኩኑ ስተይ ደው ቻለንጅ ይግበር ኣብ ቦታኻ ኣብ መሐለው ኢኻ ፅናዕ። እዚ ናሆም ክልተ ክልተ ኮም ኢልዎ መብረሲ ድበካ ኣሎ ኣብ ቦታኻ ፅናዕ። እንታይ እቲ መብረሲ ድብ ትልኮ ነቐንቐካ ነዚ ኮ መክቢ 10 ምዕራፍ ፍቅድ 4 ትዕግዝቲ ንብዙሕ ዓበሳ ትህዲኣ እሞ ስፍራ ካይትልቀቆ ኢልካ ኣይትልቀቃታ ኣይትልቀቕ ነነይ ንነ ኣይትበል ደው ኣብታ ዝሃበካ እግዚኣብሔር ኮነ ማሕበር ኣምላኽ ኣብ ኣገልግሎት ስንኻ ንኸስ እዚ ልምዲ እዚ ኣብ ዕዮ ጎይታ ሲ ፅኑዓት ኩኑታ ደደለካ ይኮንካ ንተገልግል ገለ ሰብ ኣሎ ትብኮ ከዓ ትደልብ ትቀዳድ ኣትዩ ኣው ደው ዋላ ደይፀጉእ ክሉ እንዳረኣዮ ስጋዕ ሰብ ድመፂ ድሕዝ ኣሎ ገሊ ከዓ ኣብ ማስ ዝኣምን ኣሎ ኩሉ ሰብ ኳየርቲ ኮይኑ መዘምራን ከመዘምራ ክኸውን ደሊ ሰብ ስበኻ ኣሎ ኣወ ኩሉ ሰብ ክሰብኽ ደሊ ላይፍ ትውፅእ ኣሎ ኣወ ካብ መንሕመቕ ደይ ንወፃ ንሕናስ እዚ ላይፍ ኩዕፆ እዩ ፅባሓኮ ሓደ ድብል ዘለኹ ላይፍ ዳ ሃለኻ ኣብ ምድርስ ላይፍ ሃለኻ እምበር ላይፍ ስክዕፆ እዩ ፅባሕ እዚ ኢንተርኔት ኦ ማይ ሎርድ ደው ፅኑዓት ክንቡ ጎይታ ኣብ ዕዮ ጎይታ ደይትናቐኑ ኣብቲ ዳሓስኩምዎ ነገር ኣብቲ ድሓስኩምዎ ነገር ኣብቲ ድበርሃልኩም ነገር ኣብቲ ድነፀረልኩም ነገር ደው ታዳሓስኩም ዕዮ ታዳሓስኩም ኣምሮ ታዳሓስኩም ኣስተምሩ ደው ደይምንቕና ካብቲ ሓደ ናይ ፀጋ ምህሮ ይጠቕሞም ሰባት ነጊረኩም ኣለኹ እኮ ኣብዚ ንድሕ ናይ ፀጋ ትምህርቲ እዚ ትበሃል ፅናሕካ ሰሚዕካ እወ ፅኑዕ ተኾንካ ንዑ ድጎሞ ነዚ ድጎሞ ሓዲሽ ደሊኻ ኸ ናይ ትማል ድጎሞ ድሕሪኡ ኸ ናይ ብቐ ትማል ድጎሞ ድሕሪኡ ኸ ብርሃን ኣንብብ ፅናዕ ገለገለኻ እንታይ ኮይኑ እቲ ህወትካ መሲልኩም ዩኖ ጃን ክፉር ተበልዕካ ዝኾነ ደድረኸብካ ዮ ባና ስሒብካ ኣራንሽ ስሒብካ በዚ ኬክ ስሒብካ በዚካ ፅቡቅ እንጀራ ጣይታ በዚካ እንታይ ክስራሓኻ መሲልካ መጨረሽትኡ ጥዑ ዘይኮነ ሰብ ክስራሓኻ መስልካ ዳስዋይካ ይኹን ካብዚ ኣወድያ እወ ናይ ሰዓት ክንዜ ከዓ ሓውና ከምዘሎ ኣብ ከዓ ተኣቱ ኣኺልካ መቕዘብት ኣለካ ወይልና ኣመንቲ ቀልሐ ክትኣቱ ትኽእል ኢኻ ውይታይ ዳይት ኢልና ናብዚ ከዓ ትመፅ ዳሓርከ በየዚ ከዓ ትኸይድ ወዲ ሕጂ ንተፈላለየ ምግቢ ስለ ትበልዑ እንታይ ኮይኑ መሲልኩም ኣብቲ መንፈሳዊ ጥዕናኹም ፀገም ኣለዎ ተሓሳስባ
ናዋት ኣይሰ ፅኑዕኩም ዝበርሃልካ ሓቂ ፅኑዕኩም ነቲ ድበርሃልካ ሓቅን ምህሮን ኣስተምህሮን ኣብ መሓዝ ኣብ ምኩምሳእ ንዕኡ ነቲ ምህሮን ኣስተምህሮን ነቲ ኣገልሎት ኣብ ምድንፋዕ ዳ ፀዓት እምበር ሓድሽ ነገር ዘፈጥረተሳሳልሳይ ምዕራፍ ንሄዋ እንታይ ኢልዋ ሓድሽ ነገር ኣሎ ኮ ኢልዋ ኣዳምሽ ሓድሽ ነገር ኣሎ የለን ሓድሽ ነገር ክነገረካ ኣነ ካብቲ ኣምላኽ ዝገለፁ ሓቂ የለን ኖኖኖኖ ፈሪሑ ኮ እግዚኣብሔር ኢልዋ ማዕሪኡ ከይትመፂ ኢሉ ኣሃ ንዓይ እምበኣር ዕሽኒ እዩ ማዕሪኡ ክኸውን እየ ላ በሊዓ ማዕሪኡ ደይኮንስ ትሕቲ ሰይጣን ኮይና ምሽ እግዚኣብሔር ክደፍዎ ትሕቲ ሰይጣን ኮይና ስለዚ ማዕረ እግዚኣብሔር ክገብራ ዘይኮነ እታልዋስ ትሕትኡ ከምፃእ ይታል ኢልዋ ሓድሽ ነገር የለ ናይ ትጋማጠሉ ካብ ድምፂ ኣምላኽ ወፃኢ ኖ ኢልና እየ ክትብሎ ነይሩዋ ሽዑ ችድ ብዕላል ድመፅእ መንፈስ ካብቲ ድበርሃልካ ሓቂ ደውፅእ ስለዚ ብዕዮ ጎይታ እንታይ ኮን ኢሉ ፅንዓት ካልካልይ ከ መፅናዕካ ኣሎ ደረጃ ኣለዎ ዘይትናቃናቅ ማለሲ ኦልቫዳስያካ ማርዶካይ ሰይጣን ካብ ደጨ ንኹ ኣፅዋር ውጋዕ ሓደ የለና ንምህሮ እንታይ ዘይምንቕናቅ ደው ብዙሓት ሰባት ሓቶምን ኣለው ካብቲ ድሕቶ ሕቶ እንታይ ከባ ምላሽ ዘይትህብ ምላሽ ዘይምሃብ በዕሉ መልሲ ምኳኑ ይትፈልጡ ንዲኹ ምላሽ ዘይምሃብ ኮ ናይ ገዛእ ርእሱ መልሲ እዩ ሄሮድስ ጲላጦስ ክሳዕ ድስንብድ ኢልካ ክርስቶስ ፀጥ በለኮ ይብለካ ክሳዕ ድስንብድ ዋኣንታ መልሲ የብልካ ንከሰስትካ ርእየም ንዶ ኣይኖ ክሲ ሰምዖ ንደሎ ክርስቶስ ብኣዛን ኮ ሰምዖ ኣሎ ካበኦም ተበጊሶም ክኸሱ ደለዉ እንታይ እዮም ደልዮም ተኸሱ ደለዉ ዓለማኦም እንታይ እዩ ተመሊሱሎም እንታይ ክጥም ዝዋ ኢደ ንደሎ ስቕ ይቐፅሉ ንፈልጦ ኩል ኢና ንፈልጦ ብሕጂ ዝመፅእ ንፈልጦም እዩ ዘሎ ክሲ ንፈልጦ እንታይ ተደልዩ ዝኽሉ ዋዒ እንታይ ዝኽሉ ረብሻ ኣብዚ ሓዊ ንእቱን ኢና ኣብዘይ ሓሰር ኣይንእክብን ኢና ኣይንሕሶልና ናትና ስራሕ ንቕድሚ ጥራይ ወይ ንላዕሊ ኩሉ ግዜ ዕዙዛት ኩኑ ኩሉ ግዜ ዕዙዛት እንታይ ማለት እዩ እንታይ ማለት እዩ ኩሉ ሻዕ ዕዙዛት ኩሉ ሻዕ ፀብለል በሉ በገልግሎት ኣይገርመኩም ደይ ናቃና ሰብ ፀብለል ድብል እዩ ኩሉ ሻዕ ፀብለል በሉ ኩሉ ሻዕ በገልግሎት ፀብለል በሉ ትሕዝቶኹም ፀብለል ይበል ፀሎትኩም ፀብለል ይበል ምውሃብኩም ንዕኡ ፀብለል ይበል ምስጋናኹም ፀብለል ይበል ንዝሓስኩም ሓቂ ፀብለል በሉ ፀብለል በሉ ፀብለል በሉ ፀብለል በሉ ፀብለል በሉ ብዕዮ ጎይታ ፅኑዓት ዘይትናቐነቑ ኩሉ ሻዕ ዕዙዛት ኩኑ መዓይ ስል ዘሎ ንሕና ክንልወጥ ኢና ክብል ፀኒሑ ክንቀየር ኢና ክብል ፀኒሑ በኣር ኣሕዋተይ ኢሉ ኣብ ኣገልግሎት ኣርባዕ ደረጃ ምዒድና ሰንካ ቁፅሪ ሓደ ዓስፊ ከም ዘለዎ ፍለጡ ያ ካልኣይ ፅኑዓት ኩኑ ሳልኣይ ሳልሳይ ዘይትናቐነቑ ራብዓይ ዕዙዛት ኩኑ ቅዱሳን ከመይ ኣሎ ሂወትኩም ኣገልግሎትኩም ከመይ ኣሎ ኣብ ዝበርሃልኩም ዶ ትፀቕጡ ኣለኹ ኣብ ዝበርሃልኩም ዶ ትፀቕጡ ኣለኹ ሎም ሸት ክሓተኩም ዘልስ እዩ ስለዚ 16 ነጥቢ ገሊፅና ኣለና ማለት እዩ ክንቅፅል ስለ ዝኾና ምሳና ፅንሑ ብሃዋርያ ነሽም ተዳልዩ ዝልቀቕ ቪድዮታት ብኣጉ መታን ክመፃኩም ነዛ ቀያሕ ሳንዶቅ ወይ እዛ ደወል ጠውቁ ንሰፍሐ ቃል ፀጋ ፍልጠት ምስ እትደልዩ ኬብሮን ሚኒስትሪ ስኩል @gmail.com ብምፅሓፍ ናይ ምዝገባ ሓበሬታ ክትረኽቡ ወይ ኣብ ታሕቲ ዘሎ ሊንክ ብምጥቃም ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ክትምዝገቡ ከም እትኽእሉ እንዳሓበርና ከም እውን ብሃዋርያ ሓነሽም ዝተዳለዎ መፅሓፍትን ሲዲታትን ንምርካብ በዛ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎን ቁፅሪ ይርከቡና እዚ ናይ ፀጋ ኣገልግሎት ናብ ብዙሓት መታን ክበፅሕ እጃምኩም ብምምርካት ተኻፋልእ ዝበረኸት ክትኮኑ እትደልዩ ናይዚ ሚኒስትሪ ፓርትነርሽፕ ወይ ሓቢርኩም ዓየት መታን ክትኮኑ ኣብ ኬብሮን ፓርትነርሽፕ @gmail.com ብምፅሓፍ ወይ በዚ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎን ረኸቡና ንስኻትኩም ብሩኻት እዩ ሎሚ ንሪኦ ሞት ቅዱሳንን ምምፃእ ክርስቶስ የሱስን ድብል ክኸውን እዩ ማለት እዩ ስም እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ኣመንቲ እንታይ እዩ ክኸውን ቅዱሳን ኣብ ግዜ ሞቶም ቅዱሳን ሓደ ኣማኒ ምስ ሞተ
حدا أماني كابغت مدر مستسانا بته نابه يوك خييت زيابير سمسغن يخون غويتا تقبلو أبزع علم زياء موت قدسان انتاي مسمت ساعت كتاي متحاح عزال لو لو معالت غالي حموشتا بارت كنزر زرينا تركيبنا اللو قزيه تدكوني قارتنا يمسكالا أرستحيزنا ونصبح مودة أتا كنزازو موينا مالاتي حادة سب كردون كفلتون زقبا كريستوس يسوس سلي تسقيلو ميتو تسيلو زأمن زبل بمولو ود قويتا زخوني ورابر هيز يعني ورابر ديار لو مشات كلكم دلنا بقويتا زخد الله قزي كابزا علم سانا بتا الله قزي مالاتي كل شعك أبا أمرنا كدول زقبا كبري أملاك تايل تقعوه اللو عب خبريزي موت قدسان كبري إيه إزبل دلوخ بزوح قوان أب تاريخ كزرب كنقر لتان حوون you know مسالة إبراهيم عسر تسلس تحمش تشدشن موسوا أب كل خبري زبل زربا كنريو نيرنينا سلازي أب أمن تزكايدو كبرتات حمش تقوم السوم كنريينا أب أمن تنقوانات أفهم كبرتات تم حمو الشيخ الرئيو منا بزعب حمو الشيخ اللي يكون قزار عبد الله كبر التباه له مالتي قدام امن تكبرهم او انجل يوهانس 10 شعات تخاف حارس 13 تاريخهم ذهب كان نسرح بمولو سريح اخبرك خيل وغيتا يسوس نبو تذا حدا اماني تباه لهن تنغرون ابز مدرزي اكامبليش غيرو نا اغزابير فقاد فصيم خيل كله نبو يخبر الله مسرت مزور بيت 40 شعات 10 تنكا كريستيانات قال املح حزم دو كله خلوا كبروا من عقم إذن خلهم قدسان كبري إبل كل التزعف سيف أبيدهم مسجانا جزائر أو جررهم إذن خلهم قدسان كبري إبل سال سيء سواء أنت أرتش أوتانا بحضركم وتخلو كريستيانات كا كبري براون عسر سلسلة فقدي حمشته موت قدسان أكل وعملك كبري إبل رابع أي سلوجي تكسك الله خلوه كجرف خلوه خسرف خلوه كبري قدنا بيترس أربعة كاتم أمتشات مترشات ريخمو سلسم كريستوس مصرف نا كبري من فساد عليه خيا عزائلو حمش هيجن أمنتي كابزع علم خدو خلو أمنتي كابزع علم كسانا وتخلو كبري Oh my lord هتاري سينك تولو تخونو Yes عب خبري كم تلك حق تتردي إنان منفسنا تبرهلنان موسوبو غبها الكلو سع داخدان تخدينا دمغ زبال مزامرات زميرنا أتاقعنا زليلنا نوزحاتنا بتوتا رأيو زيابير زقبرا معالتيا بابا هيبالنا انتحقوسن دبل أبدي وتو تغسيح إبنا كم ناملاخ نبا نحنا زيابير زقبرا معلت زي باه باه باخ باه بلنا زبلنا معلت بدحانيا ويتا تقبلنا لا معلتي اخلا يكون ساتا بريشس دينا عنا جن كما مر عند اتنا كبر نبونا تمر عليك حدا اماني حدا ود غويتا حدا خرستو زفلته اب حق تمتينا كسانا بتقولو بصعدا خدان تخدينا اچبچبنا زميرنا زليلنا فاي تعويتو نبلو لغزي خمتي كوم اي كريستيان دغوم يتنطبي كريستيان نا كريستيان نابرا كومبيو كابزا عالم زيانو كونترات ماتيو نحاصر غزي ماتيو امباسادور كوينو ماتيو مسجين مسنجر نالو زيابير سمسغن يخون لوك لا اخي لو اخ لا اخ لو لو اخ ايو نحاصر غزي بز عالم زلنا اتوم بب معلت ز مصقكم توم معلت ود مصقكم ملختي اتزاري بلخو مرت مالي هو كند حنز دحنا حزب ينادب إذن ينو أبز علم حتىك زينا متينا كريستيانات داقم تو جزانا يكون نزي أجايشنا نحنا أبز علم زيا أجايشنا أما درجش النتي سرعة تاتك مزامرات هيد بلده ويتنوعي قال قاليو جزو يجروه أبزنا على أبز علم زيا أبز مدري تبهال ترجمة بلانيت بيربزلينا على ما إنا متينا ناتنا بوتا ناتنا سفرة فلود متحف قدس فيليب سالست عسر عسر حدا هاجرنا أب سمياتي دو تفلت الكوف جري قمت لكم دلو وانجيل يوهانس عسر تربعة تقف حارس قع سالست سفرة خدالو لكم خير الله خنا حواره أب تأنا زل لغة اللي مات يخوز دكم من برينا خال علم من برينا خال علم روان كزار كل عسر تحر خاب عسر تخل تج أفتر يخمو كابز تحيش كال كتم النافق على النبر أبزي كنا النبر لك النافق أختم على لاتنا نافق هاجر على لاتنا نبر تكونا نبز علم زيا أبز علم جن بعلامة كبت كلنا حدث كسنة بتنا خلوا كتر حزن كتر جواهي كله وأنا فقد أملا خيكونن حدث نابقويته خيد كله كنفان وزق بأنا بمزمر بزلة بتقعد بتشبش أبا بالساعة سعيد دس سندب لنا كم أونيرنا تتخون بيت كريستيان كم أونيرنا تتخون كم تصحفت أن ترجمه موت كبسان هياو إجزي أبي هيريو على متجرمت مل أختم وخونا
ناب كمز عينت لايف متت كل نجرنا خبر أملاخ تزارب أفنى تريدي كونس أكاددنانا أما ششتانا أما وطانا أكابرانا سرعتك أبرا كايدانا كل ونجل تزارب كني متعودنا مسيلكم قالينا أفنى تريد زارب ونجل تانا نجلنا وانت أفن عبستيا دزارب نجر اللي مسكون كايخا بخول نجركم نبرتكم كل ونجل كرسوس زبك عيخون هوتكم ونجل كرسوس زبك عيخون باريخوكم تسجد أملاخ لوكينزيس ناكزيابير بيتسب موت كريستيانات كابزا عالم كسانا وتخلو سماي تايزولا عب خبري ويلكام كستو ندابلي تسوع عب خبري داويت نكزي ابيير سيلو حدا كزي نكزي ابيير سلات زغبر لكل انتاي وريتا خمل سولي انتاي وريتا اكمل سولو سلات زغبر لكل كزي ابيير بمعلت مدحان كاب تسوع سلحان تسوع عند حسبكو نكزي ابيير تسوع عند حسبكو نا املاح كمسغوني أما أكل محبر مبسعة تاتي كفت سميل زي أبير نعيز آنو كو باريئي ودي تاباري خايلو زي قبر كالي دول اللي يسولو أم وزمور ميتن عصر شلشن فقد عصر تحموش شعوتا يلتزاريو نابي دي خامسي خاني مسيلي كايلو نابي تصبق أماغو تامسي خاني كاب سؤالو مدحان كاترا يدي كوني كاب آدونيا مدحان كاترا يدي كوني كاب حاج أتمن نقاف كاترا يدي كوس أماغو تاين كون لا يخاتش أبيك كايلو إيه تولوس أنا إلي شعوتا موت قدسان كبري إبلا اللخو إلي شعوتا املاح ان نبرهم تريكونن اتبعوه املاح اتاليهم تريكونن باريهم تريكونن وشتهم تريكونن اماوتهم اتبعوه ناتكم سرعه او ماي لورد جيسس مس موت اسب اترا تقبروه ولا ناتو بيراميد غيروم ناتو مسل غيروم دي قبروه دازنت ماتر ابي خبرو نعو موت كريستيانات كبري موت كريستيانات كبري دغي مو داوي تايلو موزبر 4 انچ عتن 10 تحمشت صبوق قال تزاريبو اندگنا خا موزبر 4 انچ عتن 10 تحمش خا دگيموا كم بلكم ايش واو سلاذ كريستيانات كسانا بو تخلو ابو اد حوي حفتي ابز عالم زي اخبلهم معلتي كسانا بو تخم كلو عبي بسرات علينا اخوم دس يبلكم دس يبلكم زي ابير تمسكني مخنياتو عبي ايش يدخو ندلو مالتي ايش نغيت أربعة أنت جاءتن عسر تحمشتي أمبالكم Thank you بوستن دا قبركم أموز بالراويت أربعة أنت جاءتن عسر تحمشتي داويت كم ديل تزاري ولو كم بالكم تادفت وقالي أكزي أبير سمسكي ماشي سب انت حابته ما كبرت بيته انت بزح اي تفرح ايو الو دحار انت حتي الورد لخو كبرته اثر اثره اي وردني مو مز موت قالك اي ملاني انت حتغطيو شحكو به وات نفسه تمسكنك ها نرس خاص انا انت جبرك الله سباتو انت دعدوخه نسخاس نافتم كتو برهان زيريو علي تابوتات كارت كيديخه مستو عزيب اللي سب بخبره كوا نتنصطفى ان سايز مثل سبله ناتو كنت هاي الفقد 10 تحمشته املح جنا كقبلني نسون نفسي كابسي اول كنا غفا ايو اگر مكم كان موت كوتا ايو موت كريستيانات موت داغم تولدو ابو خبري نزيو مصحف قدوس او انجيل يوحنس حمشته 28 29 وانجيل يوحنس شومونت وانجيل يوحنس حمشت 20 شومونت 20 شعتن اما قابر زلو بمولوم مويتوم زلو بمولوم دمت صود املاح السمع على ساعات كتمصيا اكاي زغبرو نابتن سافردي سناي زغبرو مالت سناي ز امنو نا اغزابير عينتي وتشكم كريستياناتك سومال داغم تولدو سننبر بغبري كون منجست املاح زتو سناي زغبرو مات غويتا تقبلو خا سنناي زغور نافتن ساي هيوت كتوسيوم ني هيوت نزل عالم كنبروا اندغنا ختوسيوم موتوم سخبري لك قدسان موت كريستيانات كبري صادا خدان تخدين كاتوبعله بعالتلو موت كريستيانات بمزمر كسنه زلوو نغرتلو موت كريستيانات چبچبان كبرون موسيقى ددليو موت كريستيانات بقى انا زعالم تعويتو ملا خيدوم ايدوم كي هابوا بتصقع املاح رغيصوم ما نعقوم ما نواردوم ما نكيدوم تعويتوم زيوم نئم نجغان يوم زيوم نزيوم ببزح كبري ببزح تعجب كان عجب كان يخطفانو نحنا بانصارين نتقم تسفاخم زي ولوم قلي حوخم زاتو موداتون كفوكم زخونه غيرنا برتا حزن انا نحزن قدسان
موت كريستيانات لو معلتي نفس وكف سب أبزو قبائي زلو إزار عبدالله نايلو من نايت سبا حمزة موت كريستيانات مس مس ساعتها تحيزي إخ الزارب تلا سيريس نقاش للزارب نايلو من نايت سبا حمزة نخلو سب شير قبروه أبو أد حوي حفتي بتسب أزمات زموت وهم بمولو أمن إسخاتكم من صبح سلا تموت أنا ومس لزموت بمولو أوم على تقول سب سلا سنابت كابز عالم زيا كنذكر كنذكر إذا قال كذكر هاللويا طيب لكم الله موت كريستيانا دموتهم سبات تلو عبق قبري أبتقونا تفهم أبي ما أملاك أبرهان أملاك اللو بلا الله أنا زربكم الله كم هنا خطري كري ناس كري ناس كيد كبرت كسم معنا قبل أي بوم كنحسب كلنا we thank you God لازيو إبراهيم شعات إسران شو مثل إسران شعات كأتايلو نسب حنس موت دحرية فرد تسرع ولا حنس موت دحرية فردي سلا قويتا إلي شعو كقلت سلا بوزحات حاتيات حنسا تقلت أدكونا كالا إيسا نتوم تبايو زموتو مالتي كو تصوم كمتسي كريستيانات عبي خبري او عبي خبري اموت سلا زي ما تحق قدوس أما حبر تسولون كي قدم مرأينا كريستيانات قدم مرأينا زيابي رستا مسكن يخو دانيال عسر تخل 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 حدسك عسلسته نبي دانيال زعبات مجرش زمن تزاربه زعبات موتنا كريستيانات كم زيلو تزاريو thank you دانيال تنبي دانيال نرأيو عسر تخل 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 حدسك عسلسته بتي زمن مكائل اتم انت دك هزب خازق او عب مسفن كتسيو شعو زمن تقب اخوونيو كوم اوس كابتا هزبي زهلو ولا جميرو ساعتاك زيتي اكتو توكوينو اي فلتني بتاك زيتي اسز بخا ام مصحف تصحيف تاريخ وزبلك دحنيو حجر ايوا كابتم امريت مدري زدك اسم زلوس وزحات قالي اتم نابزل الم هيوت قالي اتم ناب حفرت نابزل الم نورن كبارا بوريو قالي ام سنتا هيوت نزل الم كحزوا ان كبارا بوريو زيابير است نحوار خنبري ام كبارا بوريو قالي ام جن الو ها ناب حفرت نعقاتن قصم كبارا بوريو كريستيانات داقم تولدنا سبات كنستو علو زقبا حق وي كريستيانس عبو خبرو سمعكم قبوي حاوخم بقوي تاخيدو حافتخم بقوي تاخيدا أبوخم بقوي تاخينو خيدو أديوخم بقوي تاخينا خيدا قوالك بقوي تاخينا خيدا ودخا بقوي تاخينا خيدو أزماركم كموت كموت سمردم سمعكم بقوي تاديو ولا سبق قدامي قدامي الكاتريحتات شعوت على ريخ خد كدن تسلم كت كدن تفلط بخمي عينة عم موتا يكون عند حتات بخمي عينة هوت ميتي ز حتات مسمان نيري امبر كم يكون يكون عند الشغل حج خمي على امبر صباح كنا تعطي يكون عند الشغل النادي كبا تقول يا حج امبر صباح دك اصلا اذا دلي قدوسان اذا بلا الله خلو مشات كريستيانس بقويتا دلو سب مالك بقولي ناب كبري إذا خيت ناب كبري إذا خيت زخبركم تخاتلتنا من البات لوم معلتي كريستوس يسوس كم تهوتو زهابني هوتي كبود اللي أمونا ينسحات صلوات كتسلي دللي أتولو إذا أنا زولوك قلد الدحرية دقمنا وكد ما أملاخ نغرا قويتا يسوس يمسك نكالوخ قالك أخسمع قزيز تزهاب كاني أنا حتي أتنياه يناخي نسخاص لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون ابيوان املاح كم زلخا وملو لبي يامن بافيكا يمسكر الله غويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانه داغم توليده حتى فطرت كوينه بسم يسوس امين.